مون اسڪول وارن سان ڳالهائي ڇڏيو آهي، سڀاڻي کان منهنجو پٽ اسڪول ويندو. جي thank you بابا. السلام عليڪم بابا. وعليڪم السلام وعليڪم السلام. قرآن پاڪ ختم ڪري ڇڏيو آهي، مون کي به هاڻي اسڪول ۾ داخلا وٺي ڏيو. ڪر، ڪا ضرورت ناهي اسڪول وڃڻ جي، ڇوڪريون اسڪول ناهن وينديون، صرف پٽ ئي اسڪول ويندا آهن. بابا سائين، امان جي طبيعت به خراب آهي، ان کي ڊاڪٽر وٽ وٺي وڃڻو آهي. مس، هينئر مون وٽ ٽائيم ناهي، امان کي ڊاڪٽر ڏي وٺي وڃ، هيڏانهن وٺي وڃ، هوڏانهن وٺي وڃ، هاڻي هل هتان، هل. السلام عليڪم صاحب. جي وعليڪم السلام. صاحب اهو ننڍڙو عرض هيو توهان ۾ صاحب. جي جي بابا حڪم حڪم مرسا. صاحب اهو گهر واري جي طبيعت صحيح ناهي ۽ توهان جي نظر ۾ ڪا ليڊي ڊاڪٽر آهي؟ جي جي ها منهنجي نظر ۾ ٻه ٽي ليڊي ڊاڪٽر آهن آئون انهن سان ڳالهايان پوء آئون توهان کي آفيس وڃي ڪري انهن جو نمبر واٽس اپ ڪيان ٿو ٺيڪ آهي بابا ٻيو ڏي حال احوال مرسا. ٻار اسڪول وغيره وڃن پيا؟ جي جي صاحب منهنجو پٽ اسڪول وڃي ٿو. ڇو تنهنجي ننڍڙي اسڪول نٿي وڃي ڇا؟ اها ته تنهنجي پٽ کان وڏي آهي نه بابا. صاحب ننڍڙي مون کي چيو هو اسڪول جو پر اسان جي معاشري ۾ نياڻين کي اسڪول ناهن موڪليندا. ڇو نياڻي کي اسڪول نٿو موڪلين؟ اها ته تنهنجي پٽ کان وڏي آهي نه ان کي ته اسڪول موڪل. نياڻي رب جي رحمت هوندي آهي مڙسا. ۽ تون پنهنجي گهر واري جي لاء ليڊي ڊاڪٽر پيو ڳولين. نياڻي اگر تنهنجي پڙهندي لکندي ته پوء اها به ليڊي ڊاڪٽر ٿي سگهي ٿي. ائين نه ڪر بابا ائين نه ڪر. نياڻي رب جي رحمت هوندي آ. اها ئي نياڻي سڀاڻي اگر پڙهي پوندي، دعائون ڪندئي، رب جي رحمت آ نياڻي. نياڻي کي پڙهاء، اها ئي نياڻي توکي سڀاڻي ڪم ايندي بابا. مهرباني ڪر. اسان پنهنجين نياڻين کي تعليم ڏيڻ ئي ڪونه ٿا چاهيون ۽ اسان پنهنجي ماين جي علاج لاء ليڊي ڊاڪٽر ڳوليندا ٿا وڌون. جڏهن نياڻيون پڙهنديون ته ڊاڪٽر ٿينديون نه. نياڻي الله پاڪ جي رحمت آهي ۽ مون پنهنجي نياڻي جو دل ڏکائي اهو وڏو غلط ڪيو آهي. الله سائين مون کي معاف ڪجان. اڄ کان پوء مان پنهنجي نياڻي کي انشاء الله ضرور تعليم ڏياريندس. السلام عليڪم بابا. وعليڪم السلام. اوڪي. نه منهنجي راڻي مون کي ڌڪ ناهي لڳو. سڀاڻي کان تون اسڪول ويندينء؟ ها مان اسڪول ويندم پڙهي لکي ڊاڪٽر ٿيندم. شاباس منهنجي راڻي شاباس.